بيني مريرو كبيد نجار تفتيرو مس أفكار بيتي تبعي صم كمرجين وحقيو كند زفكرة كم دي عانت بروسس كم دي عانت كجد كم دي عانت وتصورة دسي بتحمي زد بركة بتحمي إذا سلجي كون بتحمي إذا مركة مالتي بيت من نجار زفلت ويا بليني لا سلام سلام كورات خططلتيني فلسطوسكم كميل لكم سلام لكم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أفضلكم وسلامكم بزح ترفي ولا اللي نداولكم لما عدل ما بعدش فيديونا بعدش رأسيمات إكمال لكم إذا فيديو كجمر خلكم لايك بمقار جمركم حدش تزخونكم دما سبسكرايب نداولكم بيتسبكم وكلكم فتمالتي بيتسب لكم دما لايك شير مقار يتحمقوا لايك شير نتقور لي دما بتعمل زمسكين إكزابير أملاخي خبر اللي يحزون مبرتي تاعكم أي فلاني كلكم يدلي مالتي بيتسب لما عنتي متزلخو كمتي أما توزرهم وبزحوا بيننا بيتي أفكاري أي متزلخو مالتيو تفتير زلخو نتات كلنا رئينا بيتسب مالتيو أفكاري أنا بيتي ناف بيني كذا خيدو ناف سيسترو كم زفارة رحاري إنا نيرنا بيني لما بتحمي كم استنادة منا بتحمي كم تستباسا جوا رئينا نيرنا بيسا مالتيو سمعتاو خوينو خاب غزا حمد وصور رئينا نيرنا كاب غزا وطيو نابيتي خيدو نيرو مالتيو دحر بزوح بروسس مالتيو نبيت كراخوات اللي خالد دحر بزوح بروسس نهم مالتيو حيزوها مصيرو أفكار بيتجين كراخوا أي كألن مالتيو معرخ كندين أي دفار مخانجين ياو أنا زرزراي حدثني نمتى كم مجمرة كنا تاتسلزنا وركو نزي أي كور نزي أي وعلن إلى سي أي تترات أركن مهنياتو مجمرة زنورون حقد أو أتم زنبرة مور الرادسي بتحمي مالت تحت يزبلون السخا أكم نقر لي ولك أنا سرحي قدي فكوئين مسخا أو تسارو زلو مسخا مستي تروح منا بلا يزارون يريكم زي لخنا قرقل خنديني أو نكسب نحقد كم زلو أو سيزار إيكابيت سام مالتيو الناس الزنقرات أيوعلنيو إلا نخأمن سأيت تتسقهم كل مالتيو مخنياتو جنان ده هلوا حما انتعين ده تزاربنيرو أي قورونيو إلاسي نحسبس من ما يتجقركم مالتيو بيتنا على جن بتحمي تسقي مالا مالت كمي يجيرو خمزي قبل خال كمي يجيرو خمزي كوع لي خليلا بتعمي تجري ما بيتي مالتي بيتنا معلا أفكاري أخوينس كم حيث باري أسألو انتاي حاساوس أي تفلتن ريخم بيتسام مالتي انت عمي أتشجار زوانا بهارياتي زلو مالتي حد يزي أو هوات كاسي اسخان نصبو نقري لكات قورمو زي كوانا مزد حزل كي مزد تري والهم هم حجبين مالتيو كند زفكرا فقر هدز قبقى مالتي فقر زي كوانا من لا شرخي يوزرلو بقى هاو هيوتو وز أورد بقى فتنا بيتسوونا وزي كوانا شغلت آتيوم كاو جزا بقى أنا فنجعت بهراتي فلت الكاي كاو جزا وصلي سكاو زبالي خويني أتري ودلهمنا بتعمي سكر مكابي جزا مالتي بتعمي ذكر بحق بقولت حد جسي بتعمي بقى أنا قد حاسوس تشكرنا حجي بيني أبكى بيت شغلت كم زلقي مالتي نمتى كم زعنت نجرات كم زوج زلا انت إجليت وانت حساو
ብጣዕሚ ንክሓስቦስ ተቸጊሮም ኣለዉ ማለት እዩ ቤኒ ከም ዝትርእይዎ ዘለኹም በቃ በብዙሕ ነገር ከም ዝደልዩ እዩ ዝዛረብ ዘሎ በቃ ነገራት ብሕጊ ክውድእ ኣለዎም እየ ዝብል ኣነ ንሆም እውን ከምናሉ ብሕጊ እንደልዩ ኢና እንዳበለ ቤኒ ድማ ኣነ ብሕጊ ጥራይ ኮንኩ ዝደልዮ በብዙሕ ነገር እየ ዝደልዮ ኢሉ እንዳተናገረ እዩ ኣነ ክብሎ ዝኽእል ንቤኒ ተረጋጊዕኻ በቃ ካብ ከምዚ ክትርሕቕ ኣለካ ማለት እዩ ንዓኻ እዚ ዝጠቕመካ ኣይኮነን ናብዚ ኮነ ነገር ከእትየካ እዩ ብቐዳማይ ተናጊረ ነይረ ናብዚ ኮነ ነገር ከእትየካ ይኽእል እዩ ናብዚ ሓሰብካዮ ናብዚ ደለኻዮ ከእትወካ ስለልኽእል ተትርሕቕ በቃ ቤት እውን ኣይደለይቲ እውን ዶ ፈቃደኛ ኣይኮነትን ምስኣ ክትነብርሲ ፈቃደኛ ኣይኮነትን ሓቀይ በቃ ክትርሕቕ እዩ ዘለካ ህይወትካ ናይ ባዕልካ ክትመርሕ እስካብ ሕዚ እኮ ብሓይሊ እግዚኣብሔርካ እምበር ብቤት ይኹንከ ኣይነበርካ ወዶ ክትነብር ስለለካ ኢኻ ነቢርካ ህይወትካ ኣብ ኢድ እግዚኣብሔር እምበር ኣብ ኢድ ቤት ወይ ከዓ ኣብ ኢድ ሰብ ኣይኮነትን ክትርዳእ ዘለካ ማለት እዩ ብጣዕሚ ኣብ ኢድ ካሲ ኣይኮነትን እና ተረጋጊዕኻ ህይወትካ ክትመርሕ ወይ ከዓ ናይ ህይወትካ ክትነብር ኣለካ ማለት እዩ ንሆም ክትሰምዕ ኣለካ ኣብ ጎንካ ዘለዉ ሰባት ክትሰምዖም ኣለካ ህይወት ተረጋጊዕኻ ክትመርሓ ከለካ እምበር ብስምዒት ክትመርሓ ከለካ ናብ ዘይኮነ መንገዲ ኣትወስደካና ካብ ስምዒት ውፅእ ኢልካ ደው ኢልካ ማለት እዩ በርግጽ ዋላ ከምዚ ዓይነት ምላሽ ካብ ቤተይ ትጸበቅ ግድን እዩ መቸም ከምታ ኣነ ዝደልዮ ከምታ ኣነ ዝሓስቦ ዘይመለሰት ለይሲ ክትብላይ ትኽእል ምክንያቱ ንሳ ካልእ እያ ሓሳባ ንሳ ካልእ ድሌታ ክልቲኹም ሓደ ዓይነት ሓሳብ ክህልወኩም ስለለይ ይኽእል ናይ ባዕላ ኣተሓሳስባ ፍልይ ዝበለ ክኾን ስለዝኽእል ንምንታይ ሰብ ከዓነሲ ከመይ ዘይሓሰበ ክትብላይ ትኽእልን ኢኻና ብናይ ቤት መልሲ ተናዲድካ ተባሰጭኻ ዘይኮነ ነገር ክትውስን የብልካይ ክትገብር ላይ የብልካን ማለት እዩ ሕጂ ንምክንያቱ ከምዚ ገርኒ ኢልካስ ንምንታይ ናብ ቤተሰበይ ከይዱ ኢልካ ዘይኮነ በቃ ትበኣስ ተብልስ የብልካን ማለት እዩ ብቻ ካብዚ ወዲ ቀስ ኢልኩም ክትርሕቁ ኣለኩም ድልየቱ ወይ ከዓ ሓሳቡ ካልእ ክኸውን ስለዝኽእል ካብዚ ነገራት እዚ ክትወፅእ ኣለካ ተረጋጊዕኻ ክትራዳድ ኣለካ ዋላ ንሶት ተራዳዳኹምሲ ብምርዳእ ክኾን ኣለዎ በቃ ከምዚ ስምዒታዊ ነገር ክኾን የብሉ እያ ክብል ዝደልና ናይ ለማዓንቲ ቪድዮ ቤተሰብ እዚኣ ነይራ ማለት እዩ ኣብ ቀጻሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ግን سسنا ينعهم كلكم يدلي لايك شير مقارنة حماقيكم مالتيو فتوكم يا